السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أبنائي تلاميذ السنة الثانية متوسط، نلتقي اليوم في درس جديد من صفحة 34. هذا النص عندنا نص راح نقراوه ونشرحوه. عندنا دروس اللي قريناها عام الاول لاني باسي، واليوم والسنه عندنا سي اون ريفيزيون دو لاني باسي، يعني مراجعه للسنه الماضيه. الوغ كيما مالفا راح نقراو لا ليكتور. لا بروميير ليكتور جو في لا فير en français sans expliquer, et puis la deuxième lecture je vais expliquer et traduire، يعني راح نقرا المره الثانيه بشرح وبالترجمه، اقوم بالترجمه. Alors avant de lire le texte, comme d'habitude, on va d'abord voir s'il y a des images. نحوسو d'abord إذا كانت صورة، et après on passe au titre et on passe à la source et le nom de l'auteur. Alors dans ce texte, il y a une image. Alors que représente cette image؟ ماذا تمثل هذه الصورة؟ Alors هذه الصورة عبارة عن ماء، عبارة عن نهر. النهر هذا وش فيه؟ فيه صخور وفيه اون كوني، وقرينا لا كوني اللي هي الفأس. نتجه لو تيتر اللي هو العنوان. يا با دو تيتر، ما كانش عنوان، ما كانش العنوان. جو باس à la source. يا با دو source. il y a un auteur، كاين الكاتب، ما كانش لا source. Alors maintenant je commence le texte. راح نبدا نقرا. je lis le texte، يعني اقرا. je lis معناتها je انا أقرأ. le texte هو النص. Alors, je commence. Il était une fois dans une forêt un pauvre bûcheron qui coupait du bois qu'il vendait chaque soir au marché. Un jour, sa cognée se détacha brusquement du manche. Plouf! Elle tomba dans la rivière. Cognée, ma vieille cognée, que ferais-je sans toi? Que vous mangez, mes enfants? Dit le bûcheron. Tout à coup, surgit, on ne sait d'où, un petit vieux à barbe blanche, d'après Nata Caputo. Alors, qui est l'auteur? Il n'y a pas de source. Nata Caputo. Alors maintenant je vais faire une deuxième lecture. راح نقرا قراءة ثانية، نشرح كلمة كلمة ونترجم. Il était une fois، في قديم الزمان. إذا هنايا عبارة c'est un conte. كي نشوفوا il était une fois نعرفوا بلي un conte. Dans une forêt، la forêt هي الغابة، الغابة. Un pauvre bûcheron، pauvre يعني فقير، والعكس تاعو غني، العكس تاعو riche. bûcheron حطاب، الحطاب يعني اللي يقطع الخشب، يقطع الأشجار ويرجعهم خشب باش يبيعهم في السوق. كي كوبي يعني يقطع. du bois، le bois هو الخشب، الخشب. qu'il vendait يعني يبيع. chaque soir، كل، chaque معناتها كل مساء، chaque soir. au marché يعني في السوق. un jour في يوم، sa cognée، هاد لا كوني الفأس تاعو، se détacha يعني نصلت، تنحات، brusquement فجأة، du manche. la manche هي هذيك العصا اللي نحطو فيها الفأس. بلوف هو الصوت اللي حدثاته هذا لا كوني كي طاحت في الماء. مثلا ان ستيلو يديرك طاح دار طرق، الوغ لا كوني دارت بلوف. elle tomba dans la rivière. elle يعني هضر على لا كوني باش ما يقدرش يقول لا كوني pour éviter la répétition on a remplacé la cognée par elle. tomba يعني سقطت dans la rivière. هاو لا rivière النهر، في dans يعني في.
cogner ma vieille cogner اللي هي هذه أو يعني يطلعها ويبكي عليها ما vieille cogner vieille قديمة العكس تاعها جديدة أوكي cogner que ferais-je sans toi ماذا أصنع بدونك sans بدونك toi que vont manger mes enfants que vont ماذا سيأكل أبنائي mes enfants dit le bûcheron قال الحطاب tout à coup brusquement فجأة tout à coup فجأة surgit يظهر on ne sait d'où لا نعرف من أين un petit vieux à barbe blanche un petit vieux vieux هي شيخ petit صغير à barbe blanche يعني لحية بيضاء. Alors maintenant je passe à la deuxième étape المرحلة الثانية. Lis puis souligne les noms et encadre les adjectifs qualificatifs. Alors أنا هنا واش درت حكمت الساع في لو تكست حكمت لي زاديكتيف يعني الصفات كامل درتهم في دي كادر والأسماء سطرت تحتهم بالأحمر ها والصفات دايما درتهم دون ان كادر تاع في النص قبل. دركا جو باس لهنايا لو تكست ليكزارسيس لي بوي سولين يعني اقرا ثم اسطر ونسطر يعني تحت لي نون هي الاسماء اي اونكادر يعني اضع في اطار لي زاديكتيف كاليفيكاتيف الصفات. الوغ لي زاديكتيف كاليفيكاتيف قلنا هو الصفه هي l'adjectif qualificatif وقلنا الصفة تتبع الموصوف. Alors la femme du pêcheur voulait une belle maison. Alors une belle c'est un adjectif qualificatif. Alors j'ai souligné l'adjectif qualificatif. Allez, j'ai souligné, alors regardez. Pardon, je l'ai encadré. Hein. Et j'ai souligné les noms. J'ai encadré. درتهم في إطار، الصفة درتها في إطار والاسم سطرت تحته. الأسماء سطرت تحتهم بالأزرق. Une gentille reine. Pardon, la gentille reine. La reine هي الملكة هاي اسم ولا جونتي هي الصفة جونتي طيبة avait une belle petite fille belle صفة petite صفة fille اسم. Alors j'ai encadré belle j'ai encadré petite et j'ai souligné fille يعني une belle جميلة وصغيرة درتهم في إطار لأنها صفات ولا في اللي هي البنت سطرت تحتها لأنها اسم. Alors maintenant le brave et généreux roi aidait les pauvres gens. Le brave الطيب والشريف والكريم والشجاع في هذه كامل تدخل في براف يعني صفة. alors واش نديرها je la mets dans un cadre. ok je l'encadre. alors le brave طيب وكريم وشجاع و généreux كريم يعني c'est un adjectif يعني adjectif و adjectif صفة وصفة. roi اسم نسطر تحته. aider فعل. les pauvres الفقراء هي صفة ها c'est un adjectif qualificatif. les gens هما الناس alors c'est un nom. ok maintenant je passe à l'exercice numéro 2. je lis le texte. أقرأ النص. هاو النص. La fille du pêcheur voulut se rendre au château du roi. Elle monta sur le dos d'une chèvre
et se mit en route vers le palais. Alors هنا واش طلبوا منا؟ هنا on va chercher le nom et le complément du nom. يعني الاسم واللي يكمل الاسم. alors هنا عندنا انا واش درتنا سطرت على لو نون درت في دائره لو كومبليمون دو نون، يعني اللي يكمل الاسم، ماهوش صفه، اللي يكمل الاسم، يعني يجيو زوج اسماء ورا بعضهم، ولكن هذوك الاسم الثاني واش يسبقوا؟ انتبهوا مليح لي زونفون، واش يسبق هذاك الاسم الثاني باش نعرفوا باللي كومبليمون دو نون؟ يجي قبله دي، يعني يجينا اسمه من وراه يجي دي ويجي اسم واحد اخر. مثلا عندنا نون اسم بلوس مثلا تلقاو دي ويجي وراه اسم ثاني اسم، ولا نلقاو اسم ثاني نون واش يجي وراه يجي اون. عندنا دي عندنا اون، ومن بعد الاون راح يجينا ثاني نون يعني اسم. عندنا كيف ان نون بلوس دائما بلوس وشي بلوس ا افيك اكسون، داكش ا اللي ما فيهاش لاكسون راهي فعل. الوغ عندنا ا بلوس واش يجي وراها ان نون، كيف يجي وراها اسم. عندنا ثاني ان نون ثاني ان نون. هاي كي قلنا كيفاش نعرفوا بلو كومبليمون دو نون. واش ندير؟ الوغ نلقاو لو نون اسم، ومن بعد نزيد يلقاو قدامه دي ويجيو من وراه اسم ثاني اسم، ونزيدو ثاني، ولا نلقاو ان نون واش نلقاو وراه؟ نلقاو وراه اون وراه اسم ثاني اسم. نلقاو قلنا دي وراها اسم، نلقاو اون وراها اسم، نلقاو ا اسم بلوس دي بلوس اسم دائما الاسم هو لو نون. اسم بلوس اون بلوس نون، اسم بلوس ا افيك اكسون بلاكسون بلوس اسم. ثاني كيف اسم يعني لو نون بلوس او بلوس بلوس ان نون ثاني بلوس اسم. اوكي. الوغ دوكا نشوفوا في ليكزارسيس هذا ونستخرجوا مع بعضنا لو نون اي لو كومبليمون دو نون. اوكي. ها قلنا عندنا اسم بلوس دي بلوس نون، اسم بلوس اون بلوس نون، اسم بلوس ا بلوس نون، اسم بلوس او بلوس نون. الوغ راني نهضر لكم نص عربيه ونص فرونسي. ليسونسيال الاسم هو لو نون. الوغ ريغاردي لي زونفون لا في. الوغ كي نقول دي، كي نقول لكم دي معناها نلقى، قادر نلقى دو. اوكي دو. alors شوف la fille du pêcheur. alors la fille c'est un nom du pêcheur. هاني استدرتها لكم هنايا complément du nom. complément كندير لكم عليها سي. ها سي complément du nom. ندير ان سي والان. voulu se rendre au château. le château هو le nom، هو le nom du roi. قلنا هاي كاينه دو. alors roi du roi هذا شي هو؟ c'est un complément du nom. complément du nom. نزيدو monta sur le dos d'une chèvre. alors هنايا شيفغ جات قبلها دي هذا راهو في الحق راهو نقدر نقول دو لا شيفغ. فهمتوا؟ دو لا شيفغ. الوغ هنايا دو نحيناه كي عاد راح نديرو ديريكتومون دون شيفغ. مادام حنديرو اون مانيش حنديرو لا،
ما نقدرش نقولوا دو اون، نقدرش نقولوا دو اون. علاش؟ باسكو كي يتلاقاو دو فوايال الاو نتاع دو والاو نتاع اون ما نقولوش دو اون شافغ. فهمتوا؟ ما نقدروش نقولوا دو اون شافغ. الوغ واش قلنا؟ واش ندير لكم؟ اون سوبريم لو او نتاع دو، سوبريميوه. واش نديرو في بلاصتو؟ ها شوفوا، جو في ليفاسي. ها نفاسي. واش نديرو في بلاصتو؟ نديرو لابوستروف، نديرو اون ابوستروف. هاد لاكسون هذا نسميوه لابوستروف. دون شافغ. الوغ الاصل هذه تاع دي راهي دو. فهمتوا؟ يعني حنايا قلت لكم حنا نلقاو دو، نلقاو دي، نلقاو دو. هذه اللي وراها راهو كومبليمون دو نون. الوغ دو روا ها هي كي دو شيف، هذا ثاني كيف كومبليمون دو نون. فهمتوا؟ كومبليمون دو نون. دو نون du chèvre, complément de nom, du nom. Et se mit en route vers le palais. Hna, c'est un nom. En route, se mit en route vers le palais. Li, عندنا li. Lis puis souligne les noms et encadre les compléments du nom. هنا نفس الشيء قالوا لنا سطروا تحت les noms ou les compléments du nom on les encadre. نديرهم في إطار. Alors le bûcheron يعني سطرت تحته c'est un nom retrouva sa cognée de fer. هاي كاينه دو شفتوا كيفاش. alors de fer يعني من الحديد، الفأس تاع الحديد، فأس الحديد. الوغ الفأس وهذه حديد. هذا يكمل هذا وكاين هنا دو. الوغ هنا هذا c'est un complément du nom. Le poisson magique donna au pêcheur une maison en bois. هنا كنت تقولوا لي علاش هذه كاينه هنا علاه ما جاتش هذه كومبليمون دو نون؟ خاطرك سبقتها فيرب. فهمتوا؟ باسكو هنا فيرب لو كان جات نون راح نديرو هذه راح يجي، بصح مادام لو فيرب لا ما هضرناش على لو فيرب، حنا قلنا يجي قبلها ان نون. هنا شوفوا هاو قبلها ان نون، اون ميزون هاو نون، اون بوا هذا كاين اون بوا. ها شفتوها اون بوا سي ان كومبليمون دو نون. ها شوفوا نون كيما قلت لكم القاعده non plus en, je l'ai pas mentionné. Alors plus en plus non. هنا واش يعطينا هذو اللي منا؟ تعطينا هذو اللي تجيها بجهه نسميوها كومبليمون دو نون وهذه يسموها لو نون. هنا الاسم وهنا مكمل الاسم. فهمتوا؟ الوغ هاني ندير فيها. عندنا لوم ا بارب بلونش. لوم ان نون هاي جاتنا ا تسمى هذا اسم ومن بعد جاو راه جاو من بعدو ومن بعد جا اسم. الوغ هذا راهو ان كومبليمون دو نون، كومبليمون دو نون. ادا لو بوشرون دو فيلاج. شوفوا هادو ان نون وجاو راه دو. قلت لكم دي ابوستروف دي وكيكون قبلها اسم وراها راح يجي اسم نسميوها ان كومبليمون دو نون. داكوغ؟ فهمتوا؟ Alors l'exercice, le dernier exercice pour cette page, je relis ce qui va ensemble comme dans l'ensemble. Alors واش راح نديرو؟ je relis يعني اربط. اربط ce qui va ensemble comme dans l'exemple. alors عطاونا ان اكزامبل هاو بالاسود هنايا avec le noir. une brosse à dents يعني فرشاة الاسنان. هاي شوفوا une brosse à dents. alors واش درنا هنا؟ هنا c'est un nom وهذا c'est un complément
de nom. Complément du nom. Alors, une tarte, عندنا des animaux, عندنا en couleur, بالألوان, à roulettes, à dents, au chocolat. Alors, on dit une tarte des animaux, حيوانات, ou une tarte en couleur, بالألوان, ou une tarte à roulettes, يعني بروض, ولا une tarte à dents, تاع الساليسايت ما نديروش باسكو ندايره, ولا une tarte au chocolat. Alors, une tarte, يعني كعكة, خبزة نتاع الكعك بالشوكولاتة. Alors, ها une tarte au chocolat. هاي كاينه الأولى، انتبهوا مليح. Je passe à la troisième. Des patins. Les patins هما هذوك اللي تلعبوا بهم في الصيف، ديروا في رجليكم وعندهم الروض وتجريوا بهم تلعبوا بهم. هذوك اسمهم les patins ولا les rouleurs. Alors des patins واش نقولوا des animaux حيوانات؟ لا. Des patins en couleur؟ non. Des patins à roulettes. Les roulettes هما الروض. Alors des patins à roulettes. وشوفوا واش كاين بعدها، واش كاين قبل le A كاين un nom ومن بعد ال A كاين un nom. Alors هذا c'est un complément du nom. Complément du nom. Alors maintenant une photo en couleur des animaux, ou bien une photo en couleur, ou bien une photo. Alors ça y est, ça c'est déjà fait. Alors une photo صورة بالألوان une photo en couleur صورة بالألوان. Le roi قتلنا les animaux. Le roi des animaux يعني ملك الحيوانات. شكون هو الأسد، ملك الحيوانات. Le roi des animaux. ها un nom اسم plus des plus un nom. هذا un nom وهذا c'est un complément du nom. La même chose, complément du nom. Ok? Vous avez compris qu'est-ce que ça veut dire un complément de nom? Le complément de nom du nom هو الاسم اللي يجي بعد اسم آخر وتسبقه. وش يسبقوا يجي قبله des, du, de ولا دي apostrophe. كيما شرحت لكم قبيله كنت نديروا دي apostrophe. يسبقوا ثاني en, a avec accent, au, en. اوكي؟ يعني يجينا اسم ومن بعد يجينا من وراه دي ولا دو ولا دي ولا دي apostrophe ولا en ولا a ولا au. C'est déjà marqué le on, alors on a fini pour cette page. Alors on a une note. Je peux préciser un nom à l'aide d'un adjectif qualificatif. يعني نقدر نبين ونعين اسم بمساعدة un adjectif qualificatif يعني صفة. Par exemple, مثلا la fille alla au palais. البنت تذهب إلى القصر. le château هو le palais. le palais وش هو؟ est-ce que le palais عادي قصر عادي ولا قصر ملكي؟ alors هنا قالوا لنا palais royal جات من كلمة roi يعني ملك. alors royal يعني ملكي. اوكي؟ دو كيفاش تاني نشرح ولا نعين لو نون. كي نقول ان بالي نقدر نقول ان بالي ونحبس، بصح باش نعين هذا بغيت نعين لو بالي بالذات واش من بالي نزيد له ان كومبليمون ان ادجكتيف ولا ان كومبليمون دو نون. الوغ هنا واش درنا ان ادجكتيف. لادجكتيف هاو جا رويال ملكي، ما قبلو ملكي صفة. دو كيفاش نبريسيزي ثاني لو نون ا ليد دان كومبليمون دو نون يعني بمكمل اسم. كي مثلا اكزومبل لا في الا او بالي دو روا. شوف واش دخلنا باش واش هو الحاجه اللي دخلناها على الاسم الثاني باش ولا ان كومبليمون دو نون. هنا شوفوا نفس الشيء
لو بالي دو روا هو لو بالي رويال. هنا بصح الملكي وهنا نتاع الملك. واش درنا قبلها؟ درنا لارتيكل دو. اوكي، هنا ما نقدرش نقول لا في الا او بالي دو رويال، نو ما تصلحش. الوغ هنا سي ان ادجكتيف. وهنا ما نقولوا لا في الا او بالي، ما نقدروش او بالي روا، لا لازم نديرو او بالي دو روا باش نبريسيزيو تعمل لو بالي راحت له لا في، باش نبريسيزيو باش نعينو وين بالي راحت وين قصر راحت. يا اما نستعملوا لادجكتيف كاليفيكاتيف ونقول رويال ملكي، او بيان نديرو لو كومبليمون دو نون اللي هو du roi. Alors mes enfants, j'espère que vous avez assimilé la leçon d'aujourd'hui. أتمنى أنكم تكونوا فهمتوا واستوعبتوا درس اليوم، ونتمنى كذلك اللي ما فهمش ولا عنده أي استفسار ولا أي طلب يخليه لي في الكومنتير، وراح نرجع ونشوف ونجاوب بإذن الله. قبل ما نختم أبنائي، ما تنساوش تحطوا لايك وتضغطوا على زر الإشعارات باش كل ما نحط فيديو توصلكم مباشرة. أوكي؟ وفي الأخير السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.